سرافراز ائله‌ییب. به احترام حضرت ابی عبدالله حسین، محبت ائله‌ییبسن، تشک‌گذاری‌یه گلیبسن، گلن قدملرووه قوربان. سکوت مجلسی رعایت بویورون، شروع ائله‌یه‌لیم. دینی عالمده حسین قانی سرافراز ائله‌ییب. عشق حسینین اتگیندن بئله اعجاز ائله‌ییب. دینی عالمده حسین قانی سرافراز ائله‌ییب. عشق حسینین اتگیندن بئله اعجاز ائله‌ییب. قانلی قول طالبی‌نین یئددی گؤیه ناز ائله‌ییب. قانلی قول طالبی‌نین یئددی گؤیه ناز ائله‌ییب. نه دئییم من، نه دئییم من بو حسینین کرم اوجاغیندان، ساربان دا الی بوش گئتمه‌دی درگاهیندان. نه دئییم من، نه دئییم من بو حسینین کرم اوجاغیندان، ساربان دا الی بوش گئتمه‌دی درگاهیندان. گرم و گیرا نفسی معجز عیسایا دَیر. حسینچیلر، آی بورا جمع اولان عزیزلر، قوناقلار، قوربان اولوم گلن قدملرینیزه. گرم و گیرا نفسی معجز عیسایا دَیر. مقتلی رتبه‌ده یوز جنت الاعلایا دَیر. بابام سوت امر عسگری‌نین بیر توکو دونیایا دَیر. سوت امر عسگری‌نین، سوت امر عسگری‌نین بیر توکو دونیایا دَیر. حشره‌جن، حشره‌جن گلشن عشقینده‌کی گوللر سولماز. قاپیسین حاجت ایله کیم دؤیه، مأیوس؟ به، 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 به. شروع عزای حضرت ابی عبدالله حسین علیه السلام، یوم تشک‌گذاری مسجد جامع اردبیل. گلمیشیک اقامهٔ عزایا. خانیم زهرایا باش‌ساغلیغی وئرمه‌یه. دای بورادا سن من یوخدور. بیزسیز یوخدور. بیزلری ده اگر لایق بیلسوز، اؤزوزدن آییرمازسینیز ان‌شاءالله. اؤزوزدن آییرمایین بیزی ده. هدف بیدیر. ان‌شاءالله خانیم زهرا ایله همناله اولاق. منیم ده سیز عزیزلردن التماس دعا واریمدیر. الله هئچ بیریمیزی بو قاپیدان بی‌بهره و بی‌نصیب ائله‌مه‌سین ان‌شاءالله. ای من به فدات یا ابا عبدالله، قربان وفات یا ابا عبدالله. لعنت به جماعتی که منعت کردند از آب فرات یا ابا عبدالله. ای بهارین بولبولو، یاز باغ خرمدن دانیش. ای بهارین بولبولو، آز باغ خرمدن دانیش. آت 3 آیلیق عشقیوی 10 گون محرمدن دانیش. گل گئدک بیر گلستانه، سولمایاندی گوللری. رنگی قیرمیزی گوللر اوسته قانلی شبنمدن دانیش. گول حسیندی، باغبان زهرا، گلستان کربلا. آی کربلا، آی کربلا. به، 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 به. چشم. به، به، به. قوربان اولوم سنه، حاجی قدرت، آی. امام حسینین قوجا نؤکری. گول حسیندی، باغبان زهرا، گلستان کربلا. سوی لباس عشرتی گئی قاره ماتمدن دانیش. 1160 ایلدیر کی، مهدی سرین سو ایچمه‌ییب، یا امام زمان، یا ابن الحسن. 1160 ایلدیر کی، مهدی سرین سو ایچمه‌ییب. چشمه و انهارا باخما، نهر علقمدن دانیش. قوناقلاریمیز، بیزیم یوخ، آی امام حسین آقانین قوناقلاری، جلوه‌ی فرهنگ عاشورا بو گؤز یاشیندادیر. نئیلورم خندان دوداغی، چشم پر نمدن دانیش. گؤروم نئجه بها وئره‌جکسن، میته دیسه، میته دیسه نسیم کربلا احیا اولار. آی کربلا. به، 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 به. به، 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 به. یا ابا عبدالله، یا ابا. میته دیسه نسیم کربلا احیا اولار. تربتین اؤپ، معجزه عیسی ابن مریمدن دانیش. کربلا یعنی شهادت. کربلا ایسته‌ینلر نیت ائله‌یین ها بوردا. کربلا یعنی شهادت، کربلا یعنی شرف. قهرمان رزمنده‌ی خط مقدمدن دانیش. واعظا، واعظا، منبرده حورالعینی توصیف ائیله‌مه، نور عین اشرف اولاد آدمدن دانیش. ها. سن. ها، بو دئیه. سن، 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 سن. عرشی چک. ایسته‌میرم شعری سیندیرام، حیفدیر. گر ائله بئله اوخونا. عرشی چک قبرین حسین ابن علی شش گوشه‌دیر. تنگنای فرشدن چیخ، عرش اعظمدن دانیش. بابا، فرشدن چوخ عرشده واردی حسینه مشتری. ددین. به، به، به. فرشدن چوخ عرشده واردی حسینه مشتری. عشق دریاسیندا، عشق دریاسیندا سکاندار عالمدن دانیش، عشق ائله‌یین حسینچیلر. حاتم طایی، حاتم طایی 5-10 گون سفره آچدی سائله، سفره‌سی 1400 ایل گسترده، حاتمدن دانیش. چشم، چشم. حاتم طایی، حاتم طایی 5-10 گون سفره آچدی سائله، سفره‌سی 1400 ایل گسترده، حاتمدن دانیش. کان رحمتدیر بو، کان رحمتدیر بو. حاتم بگدلن خاتم وئرر قانلی کؤنک، قانلی بارماق، قانلی خاتمدن دانیش. ای قلم، ای قلم، ترسیم ائله شام غریبان صحنه‌سی. قانلی مقتلده توتولموش مجلس غمدن دانیش. نصف شب بیر قیز چادیردان قاچدی میدان سمتینه. آی بابا. هه، سسی اوجالت، قوربان اولوم. ساکت آمما. سن. های، های، های. نصف شب بیر قیز چادیردان قاچدی میدان سمتینه. هی دئییردی: «دور بابا، احوال برهمدن دانیش.» مرکز گودالده پروانه تاپدی شمعینی. عرض ائدیب: «دور آفتابیم، لیل مظلمدن دانیش.» جان بابا، یورغون بابا، عطشان بابا، مظلوم بابا، من بو عالمدن داریخدیم. سن. آه، به، به، به. آه، به، به. آه، به، به، به. قوربان اولوم هامیزا. من بو عالمدن داریخدیم. سن او عالمدن دانیش. بابا، من اسیر اشقیا، سن فاطمه مهمانیسان. من اسارتدن دئییم، سن فوز اعظمدن دانیش. بیردن بئله باخدی او باشسیز جنازه‌یه. بابا، سندن بیر خواهیشیم واردی. الله بالالارینیزی یتیم ائله‌مه‌سین. قوللاری سال بوینوما، آی چاره‌سیزلر چاره‌سی. آی بابا، آی بابا. گئدک، یانمیش چادیردا گؤر نه عالمدیر بابا. بابا، دور گئدک، یانمیش غیبیه بابا. های، های، های. چشم. بابا، دور گئدک، یانمیش چادیردا گؤر نه عالمدیر بابا. سعدین اوغلون تاپ، حدیث ضیف اکرمدن دانیش. جمع اولوب 10 خیمه‌نین اهلی کیچیک بیر خیمه‌یه. حسین! هه؟ هامی، هامی! حسین! آخی، بابا! بابا، جمع اولوب 10 خیمه‌نین اهلی کیچیک بیر خیمه‌یه، نار ظلمو ایله یانان شاهانه مخیمدن دانیش. بونو دا تقدیم ائله‌یم ابوالفضل آغانین دیوانه‌لرینه. عمه‌مه هر کس بابور سؤیلور، ابوالفضل اؤلمه‌ییب. یا حسین! خواهر عباسه باخ، عزم مصممدن دانیش. سو یانیندا ایندی ده باب الحوائج قانی وار. من کسی قولدان دئییل، سن مشق و پرچمدن دانیش. شب نگهبانی بی‌بیمدیر. بابا، ابوالفضل عمومون یئرینه عمه‌م زینب کشیکچی اولوبدو، بابا. شب نگهبانی بی‌بیمدیر، شب نمازین باشلاییر. بیر خبر زهرایا گؤندر، حال عمه‌مدن دانیش. عمه‌می کیم سجده‌ده گؤرسه دئیر زهرادیر بو. یادا بیر اللی قنوتون سال، همان دمدن دانیش. بابا، او اؤلوم ایسته‌یدی اللهدان، بو صبر ایسته‌ییر بابا. کربلا زهراسینا باخ، حکم محکمدن دانیش. یئتیشدیم منظوروما ها. اولماسایدی عمه‌م، آخشام چاغی اؤلموشدو رباب. دایان. هاجر عطشانه اسماعیل و زمزمدن دانیش. عسگرین دردی اوره‌ییده‌یدی، سو ایچمه‌یدی آنا. آرای، آرای. به، به، به. کربلادا ان‌شاءالله. لای لای بالام، لای لای. اصغرین دردی اوره‌ییده‌یدی، سو ایچمه‌یدی آنا. غصه‌سی چوخدور او بانوی مکرمدن دانیش. منه باخ، قوربان اولوم سنه. عمه‌مه خاطر سو ایچدی، دولدو بیردن دؤشلری. ایندی سسله گل بالا. گل بالا، گل بالا. گل بالا، الیندن اؤل دربدر اولدو بالام. اوی بالام، آی بالام، آی بالام. ای منیم بخت اولدوزوم، گرفتار، آی حاجتمند. ای منیم بخت اولدوزوم، قان ایچن املیک قوزوم، تشنه آهوی مدینه، ایلله چهره‌مدن دانیش. علی، بالا، ننه‌ن ربابین سندن بیر خواهشی وار. آماده‌سن، حقین ادا ائله. بالا، چک الین قانلی بله‌دن، سال ربابین بوینونا، آی بالا. هه. های، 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 عجیب لای لای چالیسان ها. لای لای علی، لای لای. ای رباب ناز بالا، عؤمرو بیر ایلدن آز بالا. آچ گؤزون من آغلادیقجا، سن تبسمله دانیش. علی، بونا یانییام، اوغول. اوخدا نه بیلدین علی؟ اوخلانجاغین گولدون علی، آی بالا. حسین، هر یئرده ایلشیبسن، جان علی اصغر، بیر یول اوجادان دئنن، حسین. ها، بو دئیه. لای لای علی، لای لای. اوغول، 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 یاتماییبدی سنه خاطر ملشه آهولار. روحون شاد حاجی انور. الله اکبر. بالا، یاتماییبدیر سنه خاطر ملشه آهولار. طعن ائدیرلر، بیلیرم، هر ملک خونخواری. علی، بیلمه‌یم بؤلگو بؤلندن نه شکایت ائله‌ییم. سنه یاتماق یئتیشیبدی، آنووا بیدار بالا، آی علی. بالا، بالا، الهی. اوغول، بالا، ایش بئله دوشدو. ایش بئله دوشدو، سنین ذره گوناهین یوخ ایدی. بالا، هم منیم سینه‌می ترک ائیله‌دین، هم گهواری. ولی من خیمه‌ده کئچمیر گئجه‌لر مثلینده. اویاغام، هئی سنه لای لای دئییرم تکراری. قوربان اولوم حالینیزا، عجیب حالینیز واردی. باب الحوائجدیر یا. بالا، او دوننکی گئجه‌م ایدی، منی قویدون یوخوسوز. قوش کیمی چیرپینیب ائتدین قفسیمده زاری. گاهی امدین دؤشومو، سینه‌می گه یاره ائله‌دین، بویادین قانیم ایله خیرداجا دیرناقلار بالا. یا حسین! حسین! اوغول، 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 کاش اولایدی بو گئجه‌مده او دوننکی گئجه تک، رباب، نئیلردین؟ جان دئییب تشنه دوداغیندان اؤپئیدیم باری. علی، آند اولا جانیوه، بیر ده الیوی باغلا. علی، اوجادان آغلامیرام، اوجادان آغلامیرام. عمّین اویاقدیر بیر ده، سس اوجالسا اویادار هوش آپاران قیزلاری، بالا. قولونو بالیش ائدیب نازلی رقیه‌م ده یاتیر. یورغون آهولاره واردی باجیوین اوخشاری. بالا، یثربه ساخلامیشام اوخشاماغی، آغلاماغی. دؤرد خطی قالایا. دئیم شاه بیتی وئرم. یثربه ساخلامیشام اوخشاماغی، آغلاماغی. آغلاییب آغلادارام اوردا در و دیواری. بالا، نه اوزوندور بو گئجه، چیخمادی دان اولدوزو دا. چیخماسین، نئیله‌ییرم صبحه مصیبت باری. بالا، نئینییم صبح اولا؟ بالا، صبح اولسا آغام امام حسینین باشی ووراجاقلار نیزه‌لره، بالا. حسین. مظلوم اؤلنلرده سوسوز اصغریم لای لای بالا، لای لای. مظلوم اؤلنلرده سوسوز اصغریم اصغر، لای لای بالا، لای لای. قالدی قورو دؤشلرده منیم اللریم اصغر. لای لای بالا، لای لای. به احترام علی اصغر، هامی ائله دورسونلار، قوربان اولوم. هر سوسوز، اصغریم اصغر. لای لای بالا، لای لای. قالدی قورو دؤشلرده منیم اللریم اصغر. لرده منیم. جواب وئر، اللریم اصغر. لای لای بالا، لای لای، اوجا. آچدیم ساچیمی. ماتم و حرمتیم اولور. یاندیم ملک علی، علی، بالا، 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 دیلاشمایام، بالا، بالا. هامی جواب وئرسین. قوربان اولوم هامینیزا. به، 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 به. ابوالفضل یانی چاغ اولسون. آچدیم ساچیمی ماتم و حرمتیم اوغلوم. گون گؤرمه‌دیم اوغلوم. یاندیم مله‌دیر، من سنه سود وئرمه‌دیم اوغلوم. یوخدور دئدیم اوغلوم. علی، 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 علی. یا باب الحوائج. حسین جماعتین سسی بو دئییل ها. دردین وار، ابوالفضلی چاغیر. ماشاءالله. سندن سونرا یوز کؤلگه‌یه دؤندرمه‌دیم اوغلوم. غملر یئدیم اوغلوم. هجرینده یانیب درده دوشن دؤیوشلریم اصغر. لای لای بالا لای، لای. ای، امان، امان. ماشاءالله. یا زهرا، یا باب الحوائج. آهو سوروسو شوق ایله سئیر ائتسه چمنده، یا دشت و دمنده، یا اوچولار آهولار گؤرسه سوت امنده، سالمازلار کمنده. ماشاءالله. حتماً هله بوندان دا قارا گونلره قالام، آی علی. هه، سینه وور، ائله بئله سینه وور. سنسیز مررم من ده بالا، وارا دولان، آی، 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 آی. به، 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 به. گلسین یوخوما بیر گئجه اوغلوم، قادان الله. بالا، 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 آی علی، آی علی، آی علی. بالا، کاش. بونو اوستادیما صابرادان اؤرگشمیشم بو اوچ خطی. پیشکسوت نوحه‌خوانلار، الینیزی اؤپویم. آی شهریمیزین افتخارلاری. دئدی: «بالا، کاش اوغول شام غریبان آخشامی گون باتمایایدی، نهر علقم خشک اولایدی، سو ربابه چاتمایایدی، دؤشلریم سودسوز قالایدی، یاندیم آی بالا. بالام آی بالا.» بالام آی، بالام آی، بالام آی، بالام. سودادی. چک. بالا، کاش اوغول شام غریبان آخشامی گون باتمایایدی، نهر علقم خشک اولایدی، سو ربابه چاتمایایدی، دؤشلریم سودسوز قالایدی، غم منی آغلاتمایایدی، بالا. آی علی، علی. سودادین بیلمه‌یم، بالام، لای لای. سودادین بیلمه‌یم، بالام، لای لای. سیز ده دئیین. اؤز آدیم بیلمه‌یم، بالام. والله، ائویز آباد. بالا، من شام غریبانیمی صبحه کیمی قورورام. هئی اؤز-اؤزومه گاهی دوروب، گاهی اوتورورام. بورا باخ. پرپر گولومو یادا سالیب باشیما وورورام. قلبیم دئیر آت فیکرینی، روحوم دئیر اولماز. بالا، گل عسگریم، آه ایله سینه‌ن داغلامارام، گل. سن آغلا، سون آغلا. اوجادان آغلامارام، گل. بالا، وور سینه‌مه دیرناق، الیمی باغلامارام، گل. علی، گل بالا، گل بالا. بالا، بالا، لای، لای، بالا، بالا، لای، لای، بالا، بالا، لای، لای. ابوالفضل، منی باغیشلا بو دؤرد خطیده. بالا، کئچمیش گئجه سندن کی بو افتاده سلطاندی. هر کیم یوزووه باخدی، گلیب دادا اوتاندی. عطشان دوداغیندان بالا سقادا اوتاندی. وای بالام. بالا سقادا اوتاندی بالا. ابوالفضل امین ده اوتاندی بالا. اولا وای بالا، وای بالا، وای بالا. سو اولماسا سقادا الینده کسر اولماز. منی باغیشلارسینیز ها، ابوالفضل عاشیقلاری. منی باغیشلایین ها. بالا چکدین منی صحرایا، اوغول بخت اوتاغیندان. قوش تک اؤزون اوچدون بو ربابین قوجاغیندان. یاد اولسون او گونلر کی اؤپردیم دوداغیندان. اؤپدوکجه دئیردیم، بئله شیرین شکر اولماز. بیلیرسینیز ربابی نه یاندیریردی، حاجی قدرت؟ های امام حسین آغانین دیوانه‌لری، بئله باخ، دئییر اوغول. من بو قدری یانمازدیم. عسگریم دیل آچسایدی. بالا. لای لای بالام، لای لای. بالا، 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 باش اوسته، قوربان اولوم سیزه. بالا، من بو قدری یانمازدیم. الله، منی یاندیران بودور. من بو قدری یانمازدیم، عسگریم دیل آچسایدی. خیمه‌دن چو عبدالله قتلگاها قاچسایدی. خیردا اللری شاهین بوینونا دولاشسایدی. دیلسیز اؤلدو دردانه. ای ربابین اللهی، من یانان اوتا الله هئچ آنانی یاندیرما. اوغلو اؤلنلر منی باغیشلاسینلار. جوانی اؤلنلر منی باغیشلاسینلار. چشم. من یانان اوتا الله هئچ آنانی یاندیرما. هئچ آنانی اوغلوندان من کیمی اوتاندیرما. هئچ بالاسیز آهونی چؤللری دولاندیرما. من کی یاندیم هجرانه، ای ربابین اللهی. دویموشام بو دونیادان، عسگریم فراقیندان. گئتدی گؤزلریم قالدی خشک اولان دوداغیندا. آغلارام او قدر اؤلم ایستی گون قاباغیندا. ادبلی جاوانلار، آغ‌ساققاللاریمیز، علی. آغلارام، آغلارام او قدر اؤلم ایستی گون قاباغیندا. وئر بو عؤمره پایانی، ای ربابین اللهی. 6 آی منه یولداش، مرغ نازه حیف اولسون. بورا باخ. گئتدی تازه مولودیم، سوز و سازه حیف اولسون. اوچ بر اوخ چوخ اندیدی. لای لای، لای لای. ها، لای لای چال. لای لای بالام. باش اوزه دولانیم، ها، ها. لای لای، علی لای لای. کربلانین گولشنینده، قوی منزوی‌دن ده بیر یاد اولسون. کربلانین گولشنینده بیر گول اکدیم، دندن اولدو. بی‌مروت قلبه گلچین، سنگیلن آهندن اولدو. اولمادی سود دؤشلریمده، بالا، چوخ گوناهی مندن اولدو، بالا. های بالا. یا بابا، مبارک. اوره‌ییم یاندی منیم. ایچمه‌دی سو بالام، اوخلاندی منیم. ایچمه‌دی سو بالام، اوخلاندی منیم. توتموشام شام غریبان بالاما. توتموشام شام غریبان بالاما. گؤزلریم دردینه گریاندی منیم. تشنه زهرا مارالی، جان وئریبدی یارالی. تشنه زهرا، جان وئریبدی یارالی، جان وئریب. الله، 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 اوره‌ییم یاندی منیم. الله، الله، اوره‌ییم یاندی. ایچمه‌دی سو بالام، اوخلاندی منیم. ایچمه‌دی سو بالام، اوخلاندی منیم. ایچمه‌دی سو بالام، اوخلاندی. توتموشام شام غریبان بالاما. توتموشام شام غریبان. جان آی بالا. توتموشام شام غریب. گؤزلریم دردینه گریاندی. گؤزلریم دردینه گریان. تشنه زهرا مارالی، تشنه زهرا مارالی، جان وئریبدی یارالی. تشنه زهرا مارالی، جان وئریبدی یارالی. بو گئجه خیمه‌ده یوخدور سو سؤزو. بالامین ناله‌سی واردی نه اؤزو. بوغازی یاره‌لی قبره قویولوب. باغلانیر توپراقلا قارا گؤزو. اتگیندن الیمی اوزدو بالا. باتان اولدوز مثلی سوزدو بالام. تشنه زهرا مارالی، جان وئریبدی یارالی. تشنه زهرا مارالی، جان وئریب. الله، الله، اوره‌ییم یاندی منیم. الله، الله، اوره‌ییم یاندی. دردی اولان، حاجتمند هامی دئسین. الله، الله، اوره‌ییم یاندی. ایچمه‌دی سو بالام، اوخلاندی منیم. سو بالام، اوخلاندی منیم. ایچمه‌دی سو بالام. اوستاد صبا قیامت ائله‌ییب، توتموشام. توتموشام شام غریبان بالاما. هامی، توتموشام شام غریبان بالاما. گؤزلریم دردینه، گؤزلریم دردینه گریاندی منیم. تشنه زهرا مارالی، جان وئریبدیر یارالی. بیلمه‌دیم قانینا اوغلوم باتاجاق. اوخلانیب تئز منی گؤزدن آتاجاق. یانیرام، اوخ یاراسین باغلامادی. به. یاسلایام نئیله‌ییرم ائو ائشیگی. یاسلایام نئیله‌ییرم ائو ائشیگی. غارت اولدو بالامین بوش بئشیگی. بو گئجه بیلسم اگر هاردا یاتیر، صبحه‌جک قبرینین اوللام کئشیگی. دئیه‌رم سؤز باشی من جان بالا وای. اوخلانان خسته لبت شام بالا وای. تشنه زهرا جان وئریبدیر یارالی، تشنه زهرا مارالی، جان وئریبدیر یارالی. مهلتی صبریمی الدن آلاجاق، آز زاماندا منی درده سالاجاق. بالامین دیرناغینین ردی منیم، حشره‌جه سینه‌مین اوسته قالاجاق. آی علی، علی، علی. ای روح ریحان بالا. به احترام علی اصغر، بیر لحظه سکوت مجلسی رعایت ائله، قورتاردیم من بونونلا. ای روح ریحان بالا، جان جانان بالا، لای لای عطشان بالا، جان بالا، جان بالا، جان. ای روح ریحان بالا، ای روح ریحان بالا، جان جانان بالا، جان جانان بالا، لای لای عطشان بالا، لای لای عطشان بالا، جان بالا، جان بالا، جان. بورا باخ. کاش علی، کاش دردیمی بیلیدین، یوزومه گولیدین، دیله بیر گلیدین، قول رضوان بالا. ای روح ریحان بالا، ای روح ریحان بالا. اوجا، اوجا، جان جانان، جان جان. لای لای عطشان بالا، لای لای عطشان. جان بالا، جان بالا، جان. لای